ییلہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مسجد نبوی اس منزن فجر نماز پڑھناونہ خاطر تشریف چھنیون فیروز ناوک اک مجوسی کس ناو فیروز فیروز ناوک اک مجوسی چ آسن باز فرماون یاسوس محرابس من کھٹت مسجد نبوی اس منزن باز فرماون یا اسا او اورین گویا کہ جو بھی ہو اس سے غرض نہیں ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کتاب چ خلفائے راشدین ات مزن فرماون حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ یمن اقامت تہ مکلو کھن نتھن ام پت ہوت یمو اللہ اکبر کرن اللہ اکبر کو رکھن ہما لگو شکن مبارکس مز چھورن باز فرماون تمو لگو شیلٹ شکن مبارکس مزن باز فرماون یس یہ ناو امس فیروز کنیت اسس ابو لولو مجوسی ایم ہسا لگو تری لٹن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ سن چھری شکم مبارکس مزن ام پت فرماون حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ پہ پتھر خون اتھر گو جارین حضرت عبدالرحمٰن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ تم کھت یہ جائے امامت کرنے امامت مکلو کرتھن یت امامت مکلو کرتھن میانے عزیزو ام پتن فرماون حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تم چن بے ہوش صاحب صاحب کرن پانو کت آز پے شاید حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فجر نماز آز گژھ شاید قزا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نماز یہ کت گوشے مبارکن گھن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سن اتے فرماون میانو صاحب صبو مے تل تو تھود کن پٹ مے پڑھنے تو نماز کیا فرموک اس شخص نا نماز پڑھ کہین اسا بین مج آس کیا بین مج آ فرموکن دینس مز نا چھ امس حصہ وصہ امس کہین حصہ دینس مز بہرحال کی کال گھن کی دہ گھن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یم گئی شہیدن اور شہید گھن پتہ یتھ یم شہید گھنس تیار اس پن فرزند حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ برونہ کن اے عبداللہ گھس تو امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سند دربارس مز کرس عرض کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ون یس رسول پاک صلی اللہ علیہ وسلم روزے اتھرس من سائڈس جائے چھ اتھ ہاون حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اجازت کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یسن بہ گا ات من دفن گھن حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون تھی زنو یقین کہ مے ہسا اس یہ پنہ خطر یہ جائے پہ تھوت کیاز کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم یتھ یم دنیا من تشریف نوان تم ات کمرس من یم دنیا من تشریف نوان یہ کمر اس حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سند یہ اس مسجد نبویس ستی یہ کمرے فرموک یہ اس کمرے میون تو بہس یسان کہ بہ گا دفن گھن رسول پاک صلی اللہ علیہ وسلم لڑے مگر چلو ون حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یمن ہیکن بہ انکار کرتھ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماون پنس فرزندس کیا ون سانہ ماجہ ام المومنین تم کیا ون تم فرمو کہ گھن تتھ من دفن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماون پنس فرزندس حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سن یتھ مے انتقال سپدی یتھ بہ یم دنیا من نیرے بی گزی خبر ام میانہ روب ستن یہ ونمت خبر ام ام موجوب ونمت کہ یہ امیر المومنین امس ہیکن بہ انکار کرتھ اس لیے گزی بی اک پھرن اور فرماون یہ سا گو بی اک پھرن پتہ یل حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ شہید گھن شہید گھن پتہ ہسا درائم بی گئی حضرت جناز تھوک نبر کن کھڑا دوبک ٹھرو اک منٹ ام پتن ژے اندر دوس اے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر رضی اللہ تعالیٰ سن وصیت مطابق اچھے یہ بی اک پھرتن چھا اجازت تمہ دوس بالکل اجازت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرموت اگر نہ اجازت دینن تیل کرزو مے عام قبرستانس من مسلمان ہندس قبرستانس من دفن اگر اجازت دتو تیل کرزو دفن مے تیل کرزو مے روزے رسول صلی اللہ علیہ وسلم من دفن تو آج تہ میانہ عزیزو یم زن گمت اللہ تعالیٰ نین سارنی تو بہرحال رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یم ترشوے اکسی جائے ترین مبارک قبرن مز دفن آمت کرنے میانہ عزیزو یہ خصوصیت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سن واریاہ احادیث مبارکہ